نبی علیہ الصلوۃ والسلام نا اسی بیوی اسے پن ہونا زینب دیرے دیرے پن ہونا اللہ نا نبی نا اسی وقتا نو بیوی موجود اس اٹھ بیوی نو بیوی اور نبی علیہ الصلوۃ والسلام نا کل بیوی کی اسلام نا دروازہ ہو انتو اللہ نا نبی نا اسی بیوی اسس اونا پن زینب سکا دیر سکا نبی علیہ الصلوۃ والسلام نا ہر وقت اس مہمان اس بروس اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم دا اور دا تفسیر امام رازی رحمت اللہ علیہ تفسیر کبیر اٹھی دا دے ذکر کرے اوالہ تو عید کے ہوئے مہمان اس بروس اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم نا نبی علیہ السلام پیغام کرے کہ زینب نا اور آغا زینب کھنا مہمان اس بس انہیں عرف کرے اور دا قانون اس زینب ہر وقت اس عرف کرے کہ اگر اسی بندق اس اسی بندق کن عرف کرے کہ ارٹے بس اگر ارٹ کن عرف بسے کہ تو چارے بس اگر چار اکن ارخ بسے کا تو اشتے بس اور نوئنگا بیوی تیان کلا تیان لذیذ انگا کانام زینب ناس اسے دیس ایلو بیوی کر رہے پھر زینب کانا لمغا کنمم بین انگٹوری دائی تی زینب دارا کسے کہ نی اسی بندخ کن ارخ بسے سے ارہ بندخ بس کے رہے ایرہ بندخ کن بسی سے چار بندخ بس کے رہے چار کن بسی سے عشتے بس کے رہے اور ناک کھانا انتے لذیذے سیدنا زینب رضی اللہ تعالی عنہ فرمائے تھے ار وقت اس ای ایرخ بسی وہ تو سورہ کوثر اخوانے ہوا اندے خوانے ہوا ار وقت اس ای سالن کے وہ تو ارہ سورت اخوانے ہوا سورہ کوثر اخوانے ہوا صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین پارا اسدیس اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم تو مدینہ غان پیشن اللہ ننے نمی مدینہ غان دے مدینہ غان پیشن اللہ نا نبی تو عوارسن پیشیم نا نمازہ مست اسی بلو مال اس گدریں گا ایٹ اور میٹا تھا بلو ریوڑ اس گدریں گا اللہ نا نبی بلند آواز اٹھوانا کا اِنَّا آتَيْنَا کَلْكَوْسَرْ فَسَلِّ لِرَبِّكَ وَنْهَرْ صحابہ کا اکبار نن ایران مسلم اللہ نا نبی بلند آواز اٹھ دادے خانن گٹے پائک نم عید کتون بسن مسجد نبیہ اللہ نا نبی نا رندہ نماز خانا ار وقت اس نماز ختم مس نن اللہ نا نبیہ نبیفین اے اللہ نا نبی خلاف عادت نیدہ صورت خوانا سا اللہ نا نبی فرمائے فے اوکنا صحابہ کا ار وقت اس دا بلو مال اس خنارے ایٹ اور میلتا تھا نم دا صورت خوان بو ایٹ اور میلتا تھا زیا اٹھ پڑے اللہ نمی اندہ خدر نے کیے اور مسکمی کو روایت نبی علیہ السلام ارشاد فرمائے تھے ار وقت اس نیتے نا فصل ٹکا سا دنکہ نم خونم دسے نزے یا اندہ طریقہ چاول دسے رہے ایلو فصلے کے رہے ارا فصلے کے رہے نم امبو تینا فصلنا درمیان ٹی سلبو اور سورہ کوثر خوان بو اللہ او فصل ٹی برکت شاہ اللہ او فضل اٹھی ہم سارے نبی علیہ السلام نا موسے مارو اٹھ مارو اسے مار اس ہونا کاسو میں بلہ مارو اور ارٹمی کو مار ہونا طیب طاہر اور مسٹمی کو مار ہونا ابراہیم دیرے اللہ نا نبی نا بلہ مار حضرت کاسو میں وفات کر نبی علیہ السلام جنت المعلانا قبرستانا اللہ نبی نمی دے اوڑے امبو دا طرفا اللہ نا نبینا بلہ بیوی خدیجہ نا قبرے دا طرفا اونا مار قاسم نا قبر ار وقت اس قاسم دفن کرے
اللہ نا نبی سیدھا مکہ بس ارم مٹی بس بیت اللہ تھی بس ابو جیل بلہ بلہ سردار اکتولو کو اللہ نا نبی کی دن خنار اسٹس اوفتی ان پارے جا عبد ان پارے جا عبد عبد نا مان دادے کی اسٹس نا نسل کٹائیں گے اسٹس نا نسل اند مرے کٹائیں گے اند پارے جا عبد محمد بسق دانا نسل اسن مارسس اوم اینا ابتر بسق اللہ نا نبی پریشان مس امنا خدر پریشان مس کیا اوکان کنا مونا رکاوٹ چکے رہا اوکان کنے جادو گر پارا اوکان کنے سائر پارا اسی ٹنگا کنا مارس دا وفات کرے دا سکرے پارا ابتر اللہ نا نبی اینا ہو رہا